بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من أثر السجود في التوراة ومثلهم في الإنجيل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد دادا گل غند خيستا جانان دچا دے دادا گل غندی خيستا جانان دچا زیاد شمس و د قمر جانان د چا دے چی شرمیگی تری آکی قمر جان دوارا دغستر بتا قتلو توان دچاد ماشاءاللہ ماشاءاللہ کموسا دائی ویلی موسا دائی ویلی رب فخلقنا علیک دی
زیاتی سوا گناہ غار سور کی ورسر گزران دچا دے کہ خلیلتا کہ خلیلتا سری لمبی گلنکی پتند کی دانور زیشان دچا دے اسماعیل کپلار چڑی تسم لولو اسماعیل کپلار چڑی تسم لولو سر پوینو دپو خط میدان دچا دے چی دیار پصفتنوی مشغول کړو په اصرار باندې دا لوی کرم د چا